سلام كبرات تعزبتنا لومي بزعبا بوليتيكاون ጸጥታውን ምዕባለታት ኢትዮጵያን ጽልኡ ኣብ ኤርትራን ክንዝቲና ናይ ሎሚ ኣጋይሽና ክልተ ምሁራት ናይ ፖለቲካዊ ስነ ፍልጠት ኮይኖም ተስፋ ዓለም ሃብተን ዘርእስላሴ ረድእንዩ ብዛዕባኦም ምሕፅር ኣቢሎም ብዛዕባ ነብሶም ከላሉይና እዮም ብሓዲኹም ዶ ክጅምር ተስፋ ዓለም يقنيلنا سامي أبز جزا كوبزح أتلالينا أنا مثلاً تسألهم هابتيز بحال أبز عد إنجليز أب ليزيس أمات أتيت نفتي لنا حلف أنت ولا حيش كينو بزحوم الدقيقة وخمدي رايزر سلاسة خمدي تسألهم كبلوت أنا thank you سامسونج بزح جزية تلالينا أنا مثلاً أنا ون أب عد إنجليز نبر ተቀዳስነት ኣለኒ ኣብቲ ከባቢና ይቀርና ኣፍሪካ ዘሎ ኩነታትና ኣይ ምክትታል ቆንዶ ድማ ጉዳይ ዝመናሃገርና ስለ ዝምልከት ማለት እዩ ሓራይ ከም በገስ ሕቶና ኾነና ምንታን ኢትዮጵያ ኣብ ኩናት ሕድሕድ ከም ዘላ ሁላትና ፈሊጥና ኣለና ሕጂ ብዙሓት ከም ዝገልጽውን እዚ ኩናት ካብ ናይ ስነ ሓሳብ ፍልልይን ናይ ስልጣን ቁርቁስን ከምኡውን ኣብ መንጎ ክልል ኣምሓራን ትግራይን ዘሎ ናይ መሬት ክርክርን ዘነቐለ እዩ ዝብል ብዙሕ መግለጺታት ኣሎ ገለገለ እውን ብፍላይ ብወገን ትግራይ እዚ ኩናት ኢድ ኤርትራ ወይ ኢድ ናይ መንግስቲ ኤርትራ ኣለዎ ክብሉ ይስምዑ እዮም ኣብዚ ርእይቶኹም እንታይ ይመስል እዚ ኩናት ክብገስ ብልክዕ ኢድ ኢሳያስ ወይ ኢድ ኤርትራ ኣለዎ ድዩ اوكي يغنيلنا سامسونج انتايم بالكونه واتي تنقطات كم تحبرو صنعكا يغن بعابيو لومس ኢትዮጵያ በጽሓቶ ዘላ ንክትበጽሕ ዝገደደ ወይ ድማ ናብ ዝበጽሓቶ ዘላ ኩነታት ንክትበጽሕ ዝገበረ እቲ ታሪክ ናይ ኢትዮጵያ እዩ ባህላየ ምኽንያቱ ኣብ ኢትዮጵያ ኣብ ከባብን ኣብ ዓለትን ዘተኮረ ፖለቲካ ንውሕ ዝበለ ግዜ ክዝውተር ጸኒሑ ወይ ከም ጸንሐ ይዝፍለጥ ኣብ ግዜ ብህወሓት ዝምራሕ ዝነበረ ናይ ኢፒአርዲኤፍ ነይሩ ሕጂውን ኣብ ዘሎ ኩነታት እውን ዶክተር አብይ ናብ ስልጣን ምስ መጸ ነቲ ቅድሚ ሕጂ ዝግበር ዝነበረ ጌጋታት ኣብ ክንዲ ምእራም ንሕወሓት ኣብ ምግላል እዩ ጸኒሑ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ማለት እዩ ሕጂ ድማ ንሱ ዘስዓበይ ባህላየ ሕወሓት እቲ ኣብ ፌደራላዊ ሲስተም ክህሉ ክኽእል ኣለዎ እቲ ኣብ 95 ዝቆመ ቋም ክህሉ ክኽእል ኣለዎ ንሱም ዝህሉ ድማ ተመንነትናን ኩንነትናትናን ክዕቀብ ዝኽእል ዝብር ይተለዎም መስለኒ ብዶክተር አብይ ዝምራሕ ኣብ ማእከላይ መንግስቲ ናይ ፌደራል መንግስቲ ናይ ኢትዮጵያ ዘሎ ድማ እቲ ኣሃዳዊ ወይ ድማ እቲ ዩኒታሪ ጋቨርንመንት ናብ ሙቋም ዝሰርሕ ዘሎ ኮይኑ ስምዓኒ ሕጂ ዓበይቲ ክላሽስ ኣሎ እዚ ናይ መሬት ዝበሃል ወይ ድማ እቲ ናይ ስነ ሓሳብ ዝበሃል ድማ ብሙሉኡ ናብኡ ዝኣተዎ ኮይኑ ስምዓኒ ተስፋ ዓለም ምናልባት ኣብታ ቀዳመይቲ ቅድሚ ምስገርና ኣብታ ናይ ኤርትራ ኩነታት ምእታው ናይ ኤርትራ ከም ይመስል ኢድ ናይ ኤርትራ ወይ ተራ ናይ ኤርትራ እንታይ ይመስል ቅድሚ ምዝራምና ምናልባት ኣብዚያ ናይ ዘርእስላሴ ዝበላ ሕጂ ኣነ ቁርብ ዝተፈለየት ሓሳብ ኣላትኒ ከም ብመልክዕ ሕቶ ከማን ዘቕርባ እንታይ ይብል ኣብዚ 28 ዓመት TPLF ነቲ ናይ ልፍንቲ ግንባር መሪሑ ስልጣን ምስ ሓዘሲ ዝተኸተሎ ናይ ፖለቲካዊ ስርዓት ዝፈደራላዊ ዝኾነ ፖለቲካዊ ስርዓት እዩ ምሕደራይ ተኸቲሉ ሕጂ እቲ ካብቲ ዝመጽእ ነቐፌታታት ኣብ ዝሓለፈ 27 ዓመት ብመንጽርቲ ኦፍ ኮርስ ናይ ኢትዮጵያ ኩነታት ርኢና ኢና ብተዛማዲ ምስ ሕጂ ዘላቶ ኩነታት ብተዛማዲ ደሓን ዝኾነ ፖለቲካዊ ስታቢሊቲ ፖለቲካዊ ጸጥታ ነይርዋ ክትበሃል ትከኣል እያ
ጌጋይ ገበረን ጌጋይ ነበረና ኣብ ተዓድን መንባር ኣይኮነ እንታይ ሕቶ ይመፀና ኣነ ህወሓት ዝተኸተሎ ከባቢያውን ክልላውን ኤትኒክ ፌደራሊዝም ሓደ ዓብይ ተራ ተፃዊቱ ብዝሎሚ ኢትዮጵያ በፂሓቶ ዘላ ኮይናቶ ዘላ ኩነታት ንክትበፅሕ ዝብል ሕቶ እንድሕር ክለዓል ከሎና ንብል እንታይ ኣልተርናቲቭ ናይ ምሕደራ ኣገባብ ክህሉ ክእል ነይሩ ሕጂ ዝመፅእ ዘሎ ኣብታ ዳሕራዊት እንታይ ትመፅእ እቲ ክልተ ተወቃዒ ናይ ምሕደራ ምርጫታት ኣሎ ሕጂ እቲ ኣሃዳውን እቲ ፌደራላውን ማለት እዩ ኣሃዳዊት ኢትዮጵያ ማለት እንታይ እያ ትውክል ዘላ ንመን እያ ናይ መን ስም ናይ መን ክብሪ ናይ መን ሲምቦልስ ናይ መን መንነት ወኪላይ ኣሃዳዊት ትኸውን ዝብል ዘላ ሕጂ ሓደ ዓብይ ሕቶ ኣሎ ማለት እዩ ኢትዮጵያ እዚኣ ንፈልጣ ዓባይ ምናልባት ከምቲ ናይ ኢትዮጵያ ፖለቲካዊ ሂስትሪ ከይንኸይድ እምበር እዚ ንፈልጦ ኣዝዩ ሰፊሕ ዝኾነ ዳይቨርስ ዝኾነ ብሄርን ብሄረሰባትን ዘለዎ ዓዲ ብኣሃዳዊ ከም ዝሪኦ ዘለና ጨፍላቕ ዝመስል ዓይነታት ሓሓዛ ጌርካ መሓዝ እውን ሰላም ፀጥታ ናብ ኢትዮጵያ ከምፅእ ክእል ዶ ዝብል ሕጂ ብመልክዕ ሕቶ ከቅርበ ዘላ ኣነ ማለት ክርአ ከም ኢን ሪትሮስፔክትስ ከመይ ምኾነ ዝብል ሕቶ ኩሉ ግዜ ይመፃኒ ማለት እዩ ምናልባት ኣብታ ናይ ኤርትራ ዝበልካያ እንድሕር ንዘርእስላሰ ቅድሙ እንድሕር ኣፍኪድለይ ናይ ኤርትራ ተራ እንታይ ይህልዎ ዶ ታሕቶ ምስሊ እንተዘይተጋጊ ኣብዚ ዘሎ ሕጂ ኣብ ማዕባብልኡን እዚ ሕጂ ዘሎ ኩነታት ናይ ኢትዮጵያስ ተራ ናይ ኤርትራ ተራ ናይ ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ እንታይ ክኸውን ይኽእል ንዝብል ሕቶ ኣነ ክሪኦ ከለኹ እቲ ውፅኢት እዚ ሕጂ ዘሎ ኩነታት ሓደ ውሽጣዊ እቲ ዝዓበየ ወገናቱ ዝዓበየ መበገሲ እቲ ዝዓበየ ፅልዋናቱ ውሽጣዊ ፖለቲካዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ዘንቆሎ እዩ እቲ ብዓብይቲ ኣብ ስልጣን ዝነበረ ግንባር ነቲ ሽዑ ኣብ ውሽጣዊ ምግብምባዕ ዳርጋ ዝመርእ መሪቱ ማለት እዩ ብውሽጡስ መሪቱ እንዳመረተ ፀንሐ ሪፎርምስ ዘይገበረ ብዙሕ እውን ሰብኣዊ መሰላት ክሳይ ዘይገበረ ናይ ብውሽጢ ዝመፀ ምግምማዕ ብውሽጢ ዝመፀ ድኻማት ናይ ምሕደራ ድኻማትን ለውጢ ናይ ምትእትታው ድኻማትን ዘምፅኦ ዘበገሶ ዓብይ ምግምማዕ እዩ ኮይኑ ይስማዕና ኣነ ናይ ደገ ምትእትታዋት ነይርዎ ክኸውን ይኽእል ዶ ብርግፅ ዝፈልጦ ነገር የብለይን በቲ ናተይ ክሪኦ ከለኹ ማለት እዩ ናብ ናይ ኤርትራ ክንመፅእ ከለና ኤርትራ ልክዕ ብከምዚ ኣትያ ክንብል ምናልባት ከሰግር ይኽእል ይኸውን ግን እንታይ ክንሪኦ ንኽእል ነገር ኣሎ እቲ ውክልናዊ ምንቅስቃሳት ናይ ኤርትራ እቲ ፖሊሲ ፖዚሽንስ ናይ ኤርትራ ኣብዚ ዝሓለፈ ዓመታት ዝነበረ ብመንገዲ እቲ ፕሬዚደንት ብመንገዲ እቲ ናይ ኢንፎርሜሽን ሚኒስተር ናቱ ብዝተፈላለየ ኣገባባት ክግለፅ ፀንሐ ክበሃል ፀንሐ ክግበር ፀንሐ ፖለቲካዊ ምንቅስቃሳትን ድሕሪኡ እውን ሻራዊ ዝኾነ ነቲ ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ ምስኡ ምውጋንን ርኢና ምናልባት ከም ሓደ ፓተርን ክንርኢ ንኽእል ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ሓደ መደምደምታ ክንበፅሕ ንኽእል ኮይኑ ይስማዓኒ ኣነ which is yes ናይ ኤርትራ ተራ ኣለዎ ነቲ ኣብ ኢትዮጵያ ዝተወልዐ ጓህሪ እቲ ጓህሪ ምናልባት ተሓዊ ምናልባት ብውሽጣዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ተወልዐ ይኸውን ግን ነቲ ጓህሪ ነዳዲ ኣብ ምውላዕ ተራ ናይ መንግስቲ ኤርትራ ተራ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ ኣሎ ኢለ ክድምድም ይኽእል ኣነ ማለት እዩ ኣብታ ተስፋ ኣለም ዝበላ ቁርብ ክውስኽ ከላ ተዳ ኮይነ እንታይ እዩ ሓቂ እዩ ዳርጋ እንተዳ ኣጥኒዕናዮ እቲ ፖለቲካል ኢኮኖሚ ናይ ኢትዮጵያ እንተዳ ኣጥኒዕናዮ ኣብ ዝሓለፈ 27 ዓመት ኢትዮጵያስ ብዙሕ ህዝቢ ዘለዋ ብዙሕ ወገን ዘለዋ ብዙሕ እምነት ዘለዋ 115 ሚልዮን ዝኸውን ህዝቢ ዘለዋ ብዙሕነት ዘለዋ ከምቲ ተስፋ ኣለም ዝብሎ ፀንሐ እውን ሓቂ እዩ እቲ ፌደራል ሲስተም እዩ ንኢትዮጵያ ከስርሓ ዝኽእል እዩ ዝበሃል ትሕቶ ግን ኣብ ዝሓለፈ 27 ዓመት TPLF ዝመርሖ ናይ EPRDF ቁጠባን ፀጥታን ናይ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ሓደ ወገን ናይ ክፋል ናይ ሕብረተሰብ ናይ ኢትዮጵያ ዘገልግል ዝነበረ እዩ ዝበሃል ኣብ ዶክተር አብ ምስ መፀ ድማ ነዚ ሓይሊ ነዚ ካፒታል እዚ ዳርጋ ዲስ ኢምፓወር ንምግባር ይሰሪሑ ብሩኡይ ድማ ነይሩ ማለት እዩ ወታደራውያን መኮንናት ናይ ኢትዮጵያ ሪታየር ከም ዝገብሩ ወይ ድማ ሚኒስተራት ካብ ስልጣን ከም ዝእለዩ
إذا دما أنتي نايتي PLF سنة انتقرأي قصيو وساي كيدو مالتي تحيلي حجي إذا نبعلو أب مونغوتي سنترال غافرمنتن أب مونغو ناي TPLF زلو حايلن إذا نبرة بونسي نابزت حنا لوجن كاب كل تشحن عسى شمنتن دكتور أبي أب سلطان كاب زمصل وان جميرو بريزيدنت إسياس أب قداي ناي إثيوبيا سويلنا ينتمتنينا قبل تنحي سلازس ولا تروي سراويت ناي إيرترا أب انتد أنا بإيرتنا بإثيوبيا انت دايرينا متتاوي نبرن كنبل ذكاء كويني سمعنا متتاو تنحيو نذي دما أبينا خنريو نخيل أبتي دبلوماسياوي من قصاصات انت عينت متتاوي زبا إلنا خن حتت نخيلنا مخرطات ديو بتحتي داير ديو تي أبزوبا ذكبر ذنبره مسجبس ذكبر ذنبره مبتتحات أب سومال ذكبر ذنحي مبتتحات بتدقاقامين أب إثيوبيان أب إيرتران كجبر ذنحي بناي كلتي مرحتي هاجرات مبتتحات أي نبرن أو يدما أي سنحن متتاونا إيرترا خنبلاي نخيلنا سنحيو بهالاي يعني إيرترا أبزخينات إثيوبيا تساتف على زبل كسب وجن تجراي كسمعت سنحو كم أون تمالي تجراينا بإيرترا بروكيتات ديبالا بمسرته إيرترا بزخونتات انتاي مرقص انتو سدت وين تتختلت يو زحيش نهزبان هاجراوي تصطعن مالت عينايو تزربحا زي شراويت انتخونت زحيش حدا تصقعين تحزت اوف كورس بزهج زل غونتات ناي دكتور ابي تصقعين دحر حيزا شا انتاي طقمن غدعتنا لو نابزسكاي سلاسة جمرة حراي تسفالم باخا جمر تسفي حراي سامي بمجمريا بتا إيرتراس إيتو طلاب تنايزر سلاسة تنكفوا زبلا بآخ جمر مالتي إتمتاو إيد متتاو عبتي ناي إثيوبيا وشتاو خونتاسي منالبات بوتادراوي متتاو أكلاو زخنا فيزيكال انترفنشن تراح كنريو أي جبعنان متتاو نحدا بوليتيكاوي دبلوماسياوي مورالوي دغاف نرهيب كايا نتي ابي إثيوبيا زلو حدا بوليتيكاوي حيلي اوريديس ات خلخا مالتي شاراو زخونه وغناوي بوليتيكاوي بوزيشن نرهيسكا اوريدي ات خلخا مالتي كوم طرح زيكونه دوباتنا إيرترا حدا لولاو مريتنا إيرترا كفيتكا اوف كورس حجي ابي لابير اخا سراويتنا إثيوبيا خمس لكن من قصقاس سراويتنا إثيوبيا أب كللاتنا دباو كللاتنا إيرترا خمزلو بزح يسمعي مالتي sometimes وقعتونا بإيرترا أتي مالو أبنا إيرترا هوسبيتالات بقلة يحكموا له بهذا الوقت نسمعنا مالتي بحمرة زقني كومونيرو بحمرة متتاو ناي إيرترا سراويتي ناي إيرترا عبالات مكل خال نيرو زبهال بزح زرواتات نسمع لنا مالتي حجي سراويتنا إيرترا ناي إثيوبيا هانتدا قل خفال ناي دباو مريت ناي إيرترا سجيروم كال ناتوم وشتاوي تصابؤتات مش ناتوم وشتاوي تصابئ زخونه حدا بوليتيكاو حيل كواغو نعو هارمون تدا بوتاني إيرترا فكيتكا إذا اتي خلخا مالتي انترفين غير كارلخا مالتي حجتي تزغبر انترفنشن تزغبر متتتاوس نحاله أونتاوي كونستراكتيف متتتاو زي كونسي حدا شراو زخونه متتتاوي بخمس نحرينا أنا I can conclude إيرترا إيدي إتيا خمسة لا مالتي of course سراويت أي أختتن كم زي وجود زخونه ناي سراويت مقصعة تجبرن كن التني نأبته هو زلا نتي فدرال منقصي سراويت هو زلا كل مرة لا دبلوماسي بوليتيكاوي حاجات it's another version حدا ملكع كال ملكع ناي إيد متتاوي مالتي إذا مالت أبزنا اسمرا نايت مالخ المسينا أبسمرا سلس ميسايلات تتوكيسو تمالخ مزرعنا كلنا زرعنا راح زيكونه بعلو تي أفنيا نايتي كوماند بوست ناي TPLF كنهار مينا إلو بعلي نهزب إيرترا ناي مهرام كساي مسي مالتي حجي كمجمريا هزبي خرم ناتكالو لو مريت كرم ناتكا ختمخا خرم
ولا بزخونه هاغراو حقون مخوني ايكونن مالتي ليجيتمايز ايغبرون نت ناي تي بي ال اف ناي وحاز وسد قمتي ግን እንታይ ክብል ደላዕነ እቲ መንግስቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ ምትኾታ እቲ መንግስቲ ኤርትራ ዝፃወቶ ዘሎ ወገናዊ ዝኾነ ፖለቲካዊ ተራ ነዚ ትማለ ዝተወስደ ጌጋ ተግባር ናይ ቲፒኤልኤፍ ንሓደ ሉላዊ መሬት ምህራም ብኡ መፅር ክንሪዮ አይደላ ኣነ ማለት እዩ ብኡ መፅር ክንሪዮ ይግባአና ዝብል ሪዲኢቲ ዘለኒ ከምኡ ናተይ ውልቃው ርእቶ ብከምኡ ክኸውን ኣሎ ዝብል ፖዚሽን ኣለኒ خملالا دارجا حجز كنا أتو دنيرنا دو إرتراس كت أتو دنير وايد إلنا خن حتى زلنا خوين سمع عن تمت تساوسي كم تسفعلهم قبل صنحيو التزبالات إرترا أنت ذي تعاتو يو وتي استمرت مخنياتو ذكينات زس حد حداوي كيناتنا إثيوبياوياني جن بتدي بتيني إرتراخ أي سلواي تزبالت استراتيجيكاوي ربحاتنا إرتراخ قلقل زخيل دما إرترا حجون كاب مئتاو أنت تقل تزبالت أي حما أقات أمو خوينو جن زي تمال كاب تجراي بقندون بأبو منبرناي تي بي ال اف ذلو بدكتور دبرسين كم تحبره نيرتراس ميسايلس كم سوكوسو حبيرو مالتي ذين بعلو حجين تايو تي اب إرترا ذلو سرعات نخاتوس بوقع نخاتو ومعداميو كساب حجي منستر قديات وصاينا إرترا خم دولو إذا قداي ذس إدنا نحنا أتونا يونيو قبل صنيحو مثلني بعين حق جن متتاوات صنيحو كم تسفعلهم قبل صنيح مالتي متتاوتنا سراويت رؤي ذي كونه متتاوات صنيح بخالي عقبابات تي أبدا أسبورا زلو إرتراو دما انت ذي آتونا إرتراس انت ذي آتوت نابدو خينات زي مخنياتو صباح صعبينا تعلو إرترا حدا قايو أبدو خينات زي مقتاو يلي خطوة عنيحو سلذي حجون تزبلت كاب متتاو مقطاب تزبلت كوين سمعني ازي متكواس ناي روكيتات ناي تجراي مالتي ناب إرترا كم وقعوا عدمه نخينات كريعو نخلدو خلاي دمت أون إذا سقمت زي تجراي كوس دو أبزلو قناتات لومي قناع سقمت دو خوين مسلكا ولا باستراتيجيكالي كتريعو خلقا زين وسيقا يركاين بتخلي تخجمر قناع زبهال نحد حزبي بفسائل متقعس قناع زبهال كسائل مالتي it's morally wrong it's strategically كويناتي مالتي تمهرا كم حسب بالنسبه لهم يزري اتي كلمنتاي كوم غيرو خون خيل حارتي تي كوينات مستبقسه اتي كمي يمثل تمعبالتات اتي انفتنا تخينات كمي يمثل نحر نكاتاتو لينا خوينا سغاب حجي نصور ايكون انتاي كخون خيل موداتو ناي تخينات اتي دايركشن انفتنا تخينات نابي خيد يخيل جلزبل نصور زخون خساكته بطعمي زشجر مالك نمنتاي كومو ياتيهم نمنتاي كم زعين السقم توسيدهم منغس إثيوبيا زلو ፖለቲካዊ ሓይሊ ክፉት ዝኾነ ቁልዕ ዝኾነ ተመጣጣን ክኸውን ክእል ወታደራዊ ስጉምቲ ንኽወስሲ ሌጂቲማይዝ ኢኻ ትገብሮ ዘለኻ ምኹኑ ኢኻ ትገብሮ ዘለኻ ናብቲ ዓዲ ንኽኣትዩ ትዕድሞ ኢኻ ዘለኻ ብተዛዋዋሪ መንገዲ ማለት ሕጂ ምትእትታው ቁልዕ ዝኾነ ምትእትታው ናይ ሰራዊት ኤርትራ ምናልባት ኣነ እንታይ ብል ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ስጋብ ሕጂ ከም ሓደ ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ ጥራሕ ተራእዩ ዘሎ በቲ ኣጉራዊ ማሕበረሰብ
حدا international dimension بوحدس حدا زباو dimensionات حيسكا منالبات نتخونات نتي direction نتأنفت نتخونات نبكال قيار كخون زخل إلو تحسيب خون كم حدا وتهدروا استراتيجي يبلانا مالتي كله I don't see any reason. Of course, up to خينات نتحرق خينات متررام نتحراليتي كرم زخل أتكي استراتيجي جاو زخونة أقدس زخونة حنق زخونة تحت قرص وتهدروا تحت قرص خون ناي حبريتها تحت قرص خون ناي متررام ويكا تارجت ناي مقبار مسرح له أبكينات مالتي سجاب حجيجن إحنا منقص سراويت إيرترا مس سراويت إثيوبيا ومستي ناي تجري كل السراويت أبكينات كم زير لو يزفلت of course إنه تتاو تترات شراو زخنة نايتي مريحنة من قصاصات رئينا لنا مالت حجي برقد كم زخبل يسجرني جن من البعض كم زي extricate نمقبر externalize نمقبر قرب زباو ملك نمتحاز نتخونات نخون زبل ناتي والقوي تعزبتي على مالتي أبتنا إذا السلاسة زبل أصبحت حسب العلاقة تحت من الله أنت إذا لتا مئتاو ويكا متأتتاو أبتناي وشتاوي زبيتاو خناتات ناي إثيوبيا انتاي زبل حتوسي أتمريحنا تابي إترازل البوليتيكا مريحنسي بعدمه بتمكرو ويلا ناي عبيت خلو ناي نأشي حسب كوين نمبر بعدمه بتمكرو بدبلوماسيا وبسلت ببوليتيكا وبسلسي أبوتاتي مالتي هجي انتاي هاتسبه نحنا خمس خبلة نحن قدانا إثيوبيا نعناس بقت تايصلونا ونياتو حواتنا ولو دوبنا حدا عودنا حدا بتزبزح كفال نايتي دوباتنا مالتي تهزبنا زتوا ساسبه حدا ربا حدا عود زلو هزبي زلنا مالتي جي اب تግራይ እንታይ ጋጥም ስቀት ታዊ ጽልዋ ኣብ ኤርትራ ኣለዎ ማለት እዩ ኣብቲ ዶባው ክፋልና ኣብቲ ዶባው ምዕራብ ናይ ሃገርና ብሙሉ ኣብቲ ዞባታት ኣብቲ ዶባት ማለት እዩ ሕጂ ቀጥታዊ ዝኾነ ጽልዋ ቁጠባዊ ማሕበራዊ ጸጥታዊ ወተሃደራዊ ጽልዋ ኣለዎ ማለት እዩ ሕጂ ከነእቱ እንድሕር ኮይና كحيد كنحوس ندحر خوينا خمس خبل صنحكم نتفخم زبل زنبره حو خيكون خلو كنجنح كجنحو عقب دي اسكاليت نقبره نزس اي نغهرو اي تغهرو نمبال صقاط جناحي زخونه بوليتيكاون دبلوماسياون منقساساتن متتتاون كغبرو كنغبر كم حاو كم فتوت حزبي كم غربت يغبانا نير مالتي عدل لا يغبرنا تي ኤርትራ ዘሎ ፖለቲካ መሪሕነት ናትና ኮማ ዓይነት ምትእትታዋት ኣይገበረን እዚ ንሪኦ ዘለና ኸኸውን ኣሎ ማለት ሕጂ ክንዲ ማይ ኣፍሲሱ ጓህርን ባርዕ ኩናትን ኩናት ሕድሕድን ዘጥፍእ ነዳዲ ወሲኹ በንዚን ወሲኹ እዚ ንሪኦ ዘለና ነገራት ይኸውን ኣሎ ስለዚ ምእታዊ ይግባእ ግን ብኸመይ ተኣቱ መዓስ ኢኻ ኢንተርቪን ትገብር እንታይ ዓይነት ፖዚሽን ሒዝካ ካበይ ንመን ኢኻ ትድግፍ እንታይ ዓይነት ስትራቴጂ ትኸምኡ ንኽትገብር ዝድርኸካ كتفلالي مسحر وجين كان حدا تهرم حنا كتفدر يحا ولا عقب كتبل كتعرق كتجنح تتحرواي خون تسفام قبرنا كنت قدامي خوين زلو مالتي صلوها بإثيوبيا راح زيكونه أبانا من مسير لهم زنريو زلنا مالتي حجي كنا تأتو دي إرترا كنا تأتو نبهالا لنا مالتي حراي تسفع لهم هبزا مجرش أزبال كايانا بأخوص خلا مثلني تتصلوان أي تخينات أبزي دقاز الله زبون بتزيح له بزحات إرتراويان استفل عليه تسألق حزوي الرأي له قال لي عمون بسنكم سمنكس إرتراز اللغوم تقاومو وي بوليتيكاو فللي ولا تحيلتات مكل خال ناب سقراي قوز سقرتا بلهم كأرسام مجلس يتكوبون يستمع لنا حدا إذا عينت فللي منتاي زنقليو قال أي كأني مع الخندق زخده عينت فللي كمقنيات عودي بفلاي تحيلتات مكل قال إرتاس كرم على عينت زبل أتحسس بعض زمت فللي مقنيات عودي زي انتاي جمر يعني وانتاي بالكونه أبدو وانزسي راشنال خن حسب علنا بحالايه تي ابوش تعدي نهالو اب دياسبورا نهالو بدي قدس كم إرتراويان تي بوليتيكاو فللياتنا بدي قدس مالتيو
حما أقدام خوينو بوليتيكاو في الليات على مخنياتو حدا نتي بمولو تي بوليتيكال سبيس أبي رترا ذلو قبيتو نتي مستي سرعات زي كيت نسو بزبلو مالتي بناتو أتمامتا نود قاوم زبلسنا حساب زلو تعدي وي كم زي سبوك يجيرو وي دما أبيت ما أسرت خمس بلي يجيرو مالتي حجزي نبور يوتي أبوش تعدو خينكا نبور بوليتيكاو سرار حمد زي هلو كم ذا عينت في الليات على هلو يدما تي مسارة أو فتح حاجة أنت ديمقراطياوي تخونت هاجر كن هنت كن كيل على أنا أبو قطنا ينحن كيد لنا أبزو وان زجن خنرد أزل لنا كم تي أقدمنا ذبلنا يو إيرترا أب كنتاتنا إثيوبيا أب بسلام نخفت حوا ኢትዮጵያውያን ዘለዎም ጸገማት በሰላም ንኽፈትሕዎ እቲ ናይ ሰላም መልእኽተኛ ኮይና ክትሰርሕ እቲ ዝተመርጸ እዩ ኣብቲ ውሽጣዊ ጉዳያት ናይ ኢትዮጵያ ግን ኢድ ዘይምትእትታው እቲ ዝተመርጸ እቲ ኣብ ደገ ኮይኑ ዝበልካዮ ድማ እቲ ክንርድኦ ዘለና እቲ ሰራዊት ናብ ኣብቲ ግንባራት መጽኡ ولا يواجع أنت حاليو ويد ما تدفيه نخواجع أنت دعت جديدو كلنا خم نفلت أو كلنا أبوينا حليفنا مثلني تجديدي تسراوي زي ما تقول هذا ببريسيدنت سياسن بتم أمونات ناتو وتهدراوي عم كونناتن يودما تدفيه نابتو خينات دعتو زلوا نيرت رقم دير بحاتو خينات نفلت أينا حسب هذه حاجة كهرة مع اللوز بحال كم دخوون على اللوز بحال من البعض دحدي تمليس ناس سراويت ناير تراس انتايو فتي دي خذ أتوز ولا تخينات بحال حتى كمل سخن كيل ذلنا خوين سمعني تجديدي بحال عينه إنه بعلو يقفع يزلو بحال عيه حاجة سراويت ناي كل ناي ندحناتو دما ينا كنحسب زلنا خوين سمعني تحتو نمنتاينا نفلاله نزبحال من البات تدلاي فتحي ابز اوان زي كقراربن ابتي ديمقراطياوي ኤርትራ ኣብ ምትካል ድማ እንታይ ክግበር ኣለዎ ተባሂሉ ዝያዳ ዝዛተየሉን ዝቀራረበሉን ምስቲ ኣብ ውሽጢ ዓዲ ለውጢ ዝደሊ ሓይሊ ዝሰርሓሉን ኩነታት ኮይኑ ስምዓኒ ሎሚ ናብ ኢትዮጵያ ኣቲኻ ወይ ናይ ሓደ ወገን ሒዝካ ትቃለሰሉ ኩነታት ኮይኑ ኣይስምዓንን እዚ ማለት ግን እቲ ህዝባዊ ዲፕሎማሲያዊ ፓብሊክ ዲፕሎማሲስ كجبر يبلون مالته يكون بخال مجدي حاجزات إثيوبيا سلام نخنجس زخينات أو نخبل كسر حلو صني حلو زيادة ما خد فعلو ذا لو خوين سمع عني. alright تسفه እንታይ ኢሉዋ ጽቡቕ ገይሩ ስለ ዝገለጸ ምናልባት ንኽደግማ ጥራሕ ማለት እዩ እቲ ሰራዊት ናይ ኤርትራ ማለት ይሕዋትና እዮም ማለት እዩ ሕጂ ክህረም ኣለዎ ዶ ምባል ኣብ ኩሉ ብኸምኡ ንጅምር እቲ ሰራዊት ናይ ግንባር ናይ TPFDJ ዝበሃል ሰራዊት ኣይኮነን ሰራዊት ናይ ህዝቢ ወይ ራእቲ ህዝቢ ትምንዝዕ ኢሉ ናውቱ ስለ ዝተሓድገ እምበር ሰራዊት ናይ ህዝቢ ማለት እዩ ይሕዋትና እዮም متعبيتنا مالتي حجي سراويت كرم على ودو كرم يبلس ولا كم حتى كمان كسايكوني مالتي انتاي تزخون زلو من زلو تسراويت ابز فلط اخوينا دي زات زلو اب حزباو غينات نهزبي لونت ناي مريت حدنت ناي مريت مريتاو حدنت بوليتيكاو لنت ناي مريت نمكل خالدي تسراويت وفر كبحال نحروي كوفر كوينو وتو كبحال نحرو وتو كاتو خوينو مالتي ايكونن كم زنبرو يزلنا جس ناي تمريحنت ናይ ስልጣን ጥሙሕ ክውን ምግባርን ቀጻልን ምግባርን ክግበር ዝኽእል ፖለቲካዊ ቅማረታት ኣብ ግምት እቲ ክወሃብ ዝኽእል ናይ ወተሃደራዊ ስጉምትታት ናይ ወተሃደራዊ ምትእትታውን ኣብ ውሽጣዊ ኩነታት ናይ ኢትዮጵያ ንምርዋይን ንምርባሕን ዝግበር ምትእትታዋት ክኸውን ማለት እዩ ብሕጂ ክህሉ ዝኽእል ምትእትታት
ናይ ኤርትራ ሰራዊት ኹን ናይ ኤርትራ ድሕነት ኹን ናይ ኤርትራ ጸጥታ ኹን ውሑስ ምግባር ኣይኮነን ስለዚ ደጊምና ነቲ ሰራዊት ንሕናስ ኣይኩናትካኒ ኣይናትካኒ ብናይ ውልቀ ሰባት ብናይ ዝተወሰኑ ጉጅለ መሪሕነት ኣይትሙት ኢና ክንብሎ እንድሕር ኸይዱ እቶ ተባሂሉ እንድሕር ተደፊኡ ኣትዩ ኩናት ደምደሚ ማለት እዩ እንድሕር ኸላሽን ሒዝካ መጽካ ሓደ ወገን ዕምባባ ሒዙ ይቅበለካኒ ዕድል unfortunately ኮሚን ክኸውን ማለት እቲ ኩንነት ናይ ኩናት ስኹም እዩ ማለት እዩ ሕጂ ክረም ኣለዎ ዶ ክረም የብሉን ኢልና ንሕናስ ወላ ሓደ ነምጽዮ ለውጥ የለን ማለት እዩ እንተዳ ተገዲዱ ተደፊኡ ብፕሮፓጋንዳ ክሳይ ኮይኑ ኣትዩ ደም ኣሎ መስዋዕት ኣሎ መጽናት ኣሎ መጥፋእ ኣሎ ከምቲ ናይ ተቀደም ማለት ወዲ ህዝቢኻ ናይ ህዝቢ ሓደራኻ ተቀቢልካ ዘለኻ ንህዝቢ ናይ ህዝቢ ረብሓ ናይ ህዝቢ ቀጻልነት ናይ ህዝቢ ጸጥታ ከውሕዝ ዝኽእል ስጉምቲ ኣብ ምውሳድ እጃምካ በርክት ኢልና ክጽውዕ ጥራሕ ይኽእል በዚ ብወገነይ ኣነ ማለት እዩ እቲ ካልእ ድመጽእ እዚ ኩናት ኣብ ኢትዮጵያን ጎረባብቲ ሃገራትን እንታይ ሳዕቤን ኣለዎ ብኩሉ መዳይ ማለት እዩ ብቁጠባዊ ማሕበራዊ ናይ ስደተኛታት እዚ ኩሉ ርኢና እንታይ እዩ እቲ ሳዕቤን ወይ ከዓ እንታይ ክህልዎ እዩ ብፍላይ ንኤርትራ ብምንታይ ክጸልዋ እያ كجمد مجمار فتخينا الله خندي بتي زباوي بتنرؤية مالت بتي كخوني خيري نبلو زباوي سعبين نايزي مونغو سقاب حجيكو أبي إثيوبيا راح يتحسير زلو أبي إثيوبيا ونا يتحسرن رئينا لنا تي خونتات مالت حجي كابكولتي تهاجرات سجيروس كابت زبا بعبيو نابتي زبا قيح بحري كخيز ناي ጸጥታ ጽልዋ ኣለዎ ይብል ኣነ ማለት እዩ ብኸመይ ከምዚ አንተ ደጋጊምና ጽቀስና ኤርትራ ኣካሉ ኮይና ኣላ ማለት እዩ ፈጺና ጸሊናስ ኣካሉ ኮይና ኣለና ምክንያቱስ ኣብኡ ኣለና ዶብና ውስዩ ኣይንእለን ኢና ኸው ማለት እዩ እንደዓበየ እንድሕር ኮይዱ እንደዓበየ ዝኸይድ መወዳእታውን ዘለዎ ይመስል ብኸመይ ከም ዝዓልቡን ክንፈልጦ ኣሸጋሪ ግን ጸጥታዊ ኩነታት ናይቲ ዞባና ከም ትኹላትና ንፈልጦ ተነቃፊ ተኣፋፊ ማለት እዩ ኣብ ሶማልያ ዘሎ ኩነታት ንፈልጦ ኢና ድሮውን ኣብ ሶማልያ ዝነበሩ ናይ ዓቃብ ሰላም ናይ ኢትዮጵያ ሰራዊት ተመሪሶም ተጻዒቦም ተሳሒቦም ገለ ባህል ነይሩ ኣብኡ ክፍጠር ዝኽእል ናይ ሴኩሪቲ ቫኪዩም ኩሉ ክእል በትሪ ኣብቲ ዞባዊ መልክዑ እንድሕር ኢና ማለት እዩ ምዛ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካዊ ውሽጣዊ ፖለቲካዊ ኩነታት አንፈት ዳይናሚክስ ናይቲ ውግእ ናይ ግብጽ ተራ እንታይ ክኸውን ይኽእል ናይ ሱዳን ተራ ክቅየር ይኽእል ዶ ስጋሕ ሕጂ ከም ዝረኣናዮ እቲ መንግስቲ ኤርትራ መንግስቲ ሱዳን እቲ ናይ ኣቢ መንግስቲ ኣብ ደሓን ዝኾነ ፖለቲካዊ ምሕዝነት ተፈጢሩ ደሓን ዝኾነ ሽርክነት ዝብል ዘሎ ማለት እዩ እንታይ ክኸውን ይኽእል ብኸምኡ ክቅጽል ይኽእል ዶ ዝብል ሓደ ዓቢ ሕቶ ኣሎ ማለት እዩ እቲ ኩናት እንድሕር ቀጺሉ ናይ ትግራይ ሕቶ እንታይ ክኸውን ይኽእል እዩ እቲ ሰፕላይ ቼይን ዕጹው እዩ ትግራይ ከም ዝፈልጥ ዝረኣናዮ እቲ ሎኬሽን ናቱ ዕጹው እዩ ቦታ ሳሰይን ክኸውን ይኽእል ዲት ኮይና ሳሰይን ክኸውን ተዘይክኢሉ ትኮይናት እንታይ መራጽ ክመጽእ ይኽእል ማለት እንታይ ክኸውን ይኽእል ሕጂ ብዙሓት እንተታት ናይ ኣብቲ ዞባ ክረኣዩ ዝኽእሉ ውጽኢታት ወይ ከዓ ጽልዋታት ኣለዎ ማለት እዩ በቲ ጸጥታዊ መልክዑ ቁጠባዊ መልክዑ ቁጠባ ናይ ኢትዮጵያ ንሪኦ ኣለና ንሕና እኮ ኤርትራ እኮ ምስ ዝነበረ ኩነታት ካብ ቁጠባ ናይቲ ኢትዮጵያ ማሕዲጋ ስለ ዝነበረት ኣብ ኢትዮጵያ ክህሉ ዝኽእል ቁጠባዊ ኩነታት ንኤርትራ ብቐጥታ ብኸመይ ክጸልዎ ከም ዝኽእል ስጋብ ሕጂ ዝረኣናዮ ነገር የለን ምክንያቱ 10 ዓመት ኮይኑ ኣካል ናይቲ ናይ ኢትዮጵያ ቁጠባ ይነበርናን ማለት እዩ ሱዳን ርክብ ኩሉ ክእል እዩ ኣብ ኢትዮጵያ ክህሉ ዝኽእል ናይ ሱዳን ቁጠባ ብኸመይ ይጸልዎ ምናልባት ቁሩብ might be too early ሕጂስ ቁሩብ ህወኽ ከይንብል ከምኡ ዓይነት ክሳይ ከይንብል ማለት እዩ እቲ ማሕበራዊ ኣካል ናቱ ብክልተ ወገን ክሪኦ ይኽእል ኣነ ሓደ ምናልባት ከም ኤርትራውያን ክንሪኦ ከለና ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያስ ልዕሊ 120 ወላ 150 ሺሕ ዝኸውን የሕዋትና ስደተኛታት ኣለዎ ማለት እዩ ሕጂ መጻኢ ናይዚኦም እንታይ ክኸውን ይኽእል ጸጥታ ናይዚኦም ኣሕዋትና ብኸመይ ክጽሎ ይኽእል
እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታትን ክህሉ ዝኽእል ኩነታትን ንውሕስነትን ፀጥታን መጻኢ ናይ ዘዮም ኣሕዋትና ብኸመይ ክፀልዎ ይኽእል ምክንያቱ ኣብ ናይ ስደተኛታት ካምፕስ እዮም ዘለዉ ዋላ ፋሕፋሕ ኢሎም ክህሉ ይኽእሉ ዝበዝሑ ዳርጋ ኩሎም ክባል ይኽእል ኣብ ትግራይ እዮም ዘለዉ ማለት እዩ ኣብ ትግራይ ክህሉ ዝኽእል ናይ ፀጥታ ኩነታት ብኸመይ ክፀልዎ ምኽእል ዝብል ሓደ ዘሰክፍ ዘሸግር ኩነታት እዩ ዘሎ ማለት እዩ ከምኡ ጥራሕ ዘይኮነ ምናልባት ስጋብ ክንደይ ሓቅነት የልዎ ኸውን ኣነ ብውልቂ ዘዘራረብኮ ሰብ የለን ግን እቲ ከምዚ ኤትኒካዊ ዝኾነ ፕሮፋይል ናይ ምግባር ብመንነት ወይ ከዓ ብስም ከምዚ ናይ ንተጋሩ ዝግበር ዝደሎ ሕጂ ርኢና ኣለና ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ኣብቲ ናይ ሲቪላዊ ናይ ስራሕ ፓብሊክ ናይ ህዝባዊ ትካላት ዘለው ተጋሩ ኢትዮጵያን ፕሮፋይል ገይሮም የውፅዎም ኣለዎ ከምዚ የብሎም ታርጌት ክኾኑ ኣለዎ ማለት እዩ ኤርትራዊ ንድሕር ኮንካ ከዓ ከምኡ ዓይነት ክስያት እውን ክህሉ ይኽእል እዩ ከምኡ ጥራሕ ዘይኮነ ምስ ክስቶ ፀጊዕለካ ምስ ክስቶ ተዘናጋፂኻ ዝብል እውን እቶም ስደተኛታት ኣይብኢዶም ኣይብእግሮም ሓደጋ ክወርዶም ይኽእል እዩ out of desperation እውን ኣብቲ ክህሉ ዝኽእል ውሽጣዊ ቅልውላው ናይ ኢትዮጵያ ናይ ምእታዊ ተኽእሎታት ፈተነታት እውን ክግበር ይኽእል ይኸውን ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ሓደ ረፊጅ እንተዳ ኣብ ሓደ ካምፕ እንተዳ ክንድኡ ዝኣክል መንእሰይ ክንድኡ ዝኣክል ሰብ እሙኻ መውፅእን መእተውን ዘይብሉ ዓቕሉ ዝፀበበ ሰብ እንድሕር ኣሎ ኮይኑ ናይ ዓቕሊ ፅበት እውን ክገብሮ ዝኽእል ተኽእሎታት ኣሎ ማለት እዩ ኣብ ሱዳን በፂሑ ዘሎ ዝሮ ስጋብ ሕጂ 20,000 በፂሑ ዘሎ መዓልቲ ዝነበረ 20,000 ሰብ በፂሑ ኣሎ ማለት እዩ ሕጂ ካብቲ ዝሕዝን ከማን እዚ ወላ ሃባና ጀሚርካ ካብዚ ሕጂ ንገብሮ ዘለና ዕላል ጀሚርካ ዝበዝሕ እቲ ነልዕሎሲ ኣብቶም ፍሩያት ፖለቲካዊ ሓይልታት ጥራሕ እዩ ዝኸውን ማለት እዩ ኣብ ፖለቲካዊ ሓይሊ ኣብ ኤርትራ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ኣብ 4 ኪሎ ዘሎ እቲኦም ሰብሲ ኣይንርእዮም ከማን ትገጽ ናይቶም ሰብሲ ኣይንርእዮም ማለት እዩ እተን ኣዴታት ኣይንርእዮም እቶም ቆልዑት እውን ኣይንርእዮም ዝበዝሕ ማለት እዩ ሕጂ ብኸምኡ እንድሕር ዳኣ ጌርና ከምዚ ናይ ሂማን ፌስ ክንህቦ ኮይናስ እቲ ኣብኡ ዝስደድ ዘሎ ሰብ እቲ ኣብኡ ዝኽትም ዘሎ ቆልዓ እቲ ኣብኡ በዓል እንዳእ ተጥፍእ ዘላ ሰበይቲ ብኩሉ ማለት ካብ ኩሉ ወገን ኩሎም ኢትዮጵያውያን ተጋሩ ካልኦት ኢትዮጵያውያን ኣብቲ ዶባት ውናትና ኣይክተረፍኒ ሕጂ ምስዳድ ክመፅእ ማለት እዩ ስደት ከዓ ንርአዮ እቲ ስደት ግዝያዊ ስደት ጥራሕ ዘይኮነ ከዓ ኣብ ናይ ሱዳን ማዓስከር ስደተኛታት እዮም ዝነብሩ ዘለዉ ማለት እዩ እንታይ ክኸውን ትመጻእዮ ንፈልጦ ኢና እቲ ስደት ከመይ ከም ዝኾነ ህይወት ማለት እዩ እዚ ከዓ ኣብኡ ዘለዉ ኣሕዋትና እንድሕሪ ዕድል ገይሮም ከማን ካብዚ ሕጂ ዘሎ ሓዊ ወፂኦም ዝኸው ኣብኡ ክበፅሑ እንድሕር ክኢሎም ማለት እዩ ሕጂ እቲ ማሕበራዊ ቅልውላው ከስዕቦ ዝኽእል ማሕበራዊ ቅልውላውን ስደትን ምዝባልን ንኤርትራ ኹን ነተን ዶብ ንማቐለለን ሃገራት ኹን ዓብይ ክሳራ በሰሉ እውን ዓመታት ዘይወፅእ ናይ ዴሞግራፊክ ማሕበራዊ ምዝባልን ክሳራታትን ከምፅእ ዝብል ርኢቶ ኣለኒ ቁርብ ኢኹ ዝኸላ ብዳ ተስፋ ኣለም ክብላ ፀንሐ ሓደ እንታይ እቲ ፒስ ኪፒንግ ኣብ እዋን እንታይ ይበሃል ኣሎ ኢትዮጵያስ ናታ ፒስ ኪፒንግ ፎርስ ናታ ካብ ሶማልያ ትስሕቦም ኣላ ዝበሃል ሰምዑን ኣለኹም ዶ هو نسمعك علنا ኣብዚ እዋን ዘሲ ኢትዮጵያስ ኣብ ሶማልያ ንፀርሐ ናይ ፒስ ኪፒንግ ፎርስ ናታ ዓቃብ ሰላምሲ ስሕባቶ ኣላ ዝበሃል ዘረባ ኣሎ ድሮ እውን ኣሜሪካ ክትዛረበሉ ጀሚራ ኣላ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ዘርእየካ ፅልዋ ናብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኩናት ነቲ ንባዕሉ ኣብቲ ናይ ኣብ ኣፍሪቃ ዘሎ ናይ ፒስ ኪፒንግ መስርሕ ክፀልዎ ከም ዝኽእል እዩ ዘርእየካ ኢትዮጵያ ሶማልያ ከዓ ጎረቤት ኢትዮጵያ ንሱ ጥራሕ ዘይኮነ እውን ኣብ ውሽጢ ኢትዮጵያ እውን እዚ ኩናት ናበይ ገፁ ብኸመይ ከም ዝዓልብ እውን ብኸመይ ከም ዝውዳእ እውን ኣይፍለጥኒ እንተደኣ ቀፂሉ እውን ከም ተስፋኣሎም ዝብሎ ዝፀንሐ እቲ እዚ ናይ ማይግሬሽን ጉዳይ ኣብ ጉዳይ ኣብ ንሱዳን ጥራሕ ዘይኮነ ክዕለቕለቕ ንኤርትራ እውን ክኣቱ እዩ ንጅቡቲ ገፁ እውን ክኸይድ እዩ ካብኡ ሰጊርካ እውን ንሃገራት ኤውሮጳ እውን ክመፀን እዩ ማለት እዩ ሕጂ እቲ ንባዕሉ እቲ ናይ ማይግሬሽን ክራይሲስ ክመፅእ እዩ ስቴት ፌይለር እውን ከጋጥም ይኽእል እዩ ናብ ውሽጢ ኢትዮጵያ እንተደኣ ከምዚ እንተደኣ ቀፂሉ ማለት እዩ ንኣብነት ኣብዚ እዋን እዚ እንታይ ዝበሃል ዘሎ እንተደኣ እቲ ኒውስ ተደኣ ተኸታቲልካስ
أتي حدا وجنا إثيوبيا نذي خوينا ذدقفوا ذا لبقون ذدماتي ناي أمحارة حيلي يزبهال تناي أورمو خساب حجيس كيتو خم ذلوا ذذرب حجي إذن بعلو تسراويت ناي فدرال سراويت ناب ببزح ناب تجراي قص أنت دعاء مثيه بتينا بوشت إثيوبيا كجات ذخيل فتاوي سقطات فاكيوم وانتنا يحجن سرعة زي مهلا ونك فتر يخيليو خالك أنا انتهي مريء أخونه أب وشت ماني سعر أي فلتن تسفان قبر جن بسلامة ومقد فتح خون انت دعاء خمسة دعاء قصيلو جن تسيناريوس زلو ويتحدي معواتيو ويدما اتهاجر مفراسيا مالتي حجي نبل ابذو وانزي مس دكتور ابي كم دغفتنا تخوينم ذقربو زلو ناي قدم ناي غزي هايله سلاسين ناي درغن زنبرو العلوات مكوننات ناي إثيوبيا بناصنت ناي إرترا زي امنو ايوم ابت سوشيال ميديا وصيوم زاربو زلو زيد ما في السوشيال ميديا سبيس تدعى فتير كالهم نديهم سبعة دياتهم ما دكتور آبين تدعى كعوة تدعى خوينو تنسوز فترة ناريتيف تي قدم معلبة ترقيب اللوز بحال دنبره أرستي أمتي كان أب سوشيال ميديا ممثون وبحالو أبتستنا وحق زيه أب مونغو إرتران إثيوبيان ذهلو زمدنا بقالو تاخد الويو تي ناي العلوات مكوننات ناي درجي ويد من هاي سلاسة دنبورو راح ده يكونون أب دياسبورا ببز حزنبر مهوري بحالاي ون ناي أمحارة مناطنتنا إيرترا دي أمن الله حجيت انت ايدر يكاتي اب السوشيال ميديا القلاقل ذلو زربا اب سنا وحق غزيه زمدنا ناي إيرتران ناي إثيوبيان كقواصل يخيل يذبر يتولني نبل حجنا ابنت اب تግራይ ዘሎ ሓይል እንተ ተዓዊቱ ዝበሃል እውን ኣሎ ምዝሕ ጀነሪዮ ዘለና ምትእትታው ዋት ኣብ ውሽጢ ኢትዮጵያ እሞ ብወገን ኤርትራ ብወገን መንግስቲ ኤርትራ ማለት እዩ ንሱ ሕጂ ካብኡ ኢትካ ምእላይ እዚ ኩናት ናትና ኣይኮነን ኣብ እንተታት እንግና ንኸይድ ዘለና ኣብ من قولا كوتي أب تجراي دلو حيلي ذي أنا أي دقفوني ذينا تي ريتو يكونن يبلد أمبر ذي تجراي تجريني زبحال ساعات الله فلسفة تات أب ما بقول ناتو نابوشتي إثيوبيا يخابوشتي إثيوبيا ما ناب كل تجراي دلو نسوت راح ده يكونون قلا وجناتنا يكاب تي بي ال اف استفليون بناتنا إيرترا ده أمنو تبعت نيروميم على حالتي أنت تعال حجي كل ذي تتعوات زي انت انا منقس إيرترا تتعوات أبذيحو أبسنا وحق زياسني إيرترا صبوق أيكونن ذبر ريتو يدلني باتي تخوناتات بسلام مزعرف نربحها إثيوبيا نربحها وربابتها قراتي بهالايه حراي أب تسفينا بخاقي مسخاو مجمريا تان صعبين كينات زبلكمن أب قلقلك رأي جميرنا لو أمسلني دحريو أبزا زريت زبطة تان سيناريو خي دكتور أبي تقراي دفيو ندحر أتيمو هذا حسب له عندنا ندحر فتيروا ويكا تقراي أبزلو متكلم ندحر صنيعهم ندحر تخلقيلهم موني maybe حدا فتح سلامة فتح ندحر تغيرو سممع تغيرهم سولف ندحر غيرهم مو ازني إيرترا بمتاي كتصلوا حدا هجمتي صنيحو زريت درون سوشيال ميديا نريو لنا لو مين تقراي ندحر بلعكايا the next day will be ناب إيرترا صباح كأنا بإيرترا زبل بزح ناريتيف يمتصالو اسكا بزن يجمر معرخ ندي يزخص قالنا انتاينا خنقبر دلنا إيرتراويان نزي وي هاجر إيرترا انت هتقبر على قدم كادو فاتو حدا اتي ابا خاي زريس ودي ودي هاي تقينات من البات حجي من يدفع من مدفع كل خيلي كن كينات مستجمره بنيشتي بحنت بناي كب عدخ تجمرت حنت لوكال كينات تجميره نداق في حو خوين ندا تبارع مسكده
من عوتون ولا عوتنا معقن تخوينات كون نبعلو حدا خصائي مالتي توقع تطوق بالخليت كنولو صنا حنا جن إذا خسارات عامتات زقصل طفئات كسارات مزبالات نحرالو تخوينات ديزنو أفكي ناس عوت يبل كان يتعوتني ها مالتي يتصور كساراي مالتي من البات كاو خنجمر حجي كم سيناريو كم تخؤلتات مزيازر سلاسون تقيسوات صنحي قدم حجي ونا تنجد أتناخفنا لنا بزقات عمدي ولا كال علالات نبلاينا إذا كنتات مس بوليتيكاوي عرقي مستجبري أمونغو أبن أمونغو إسياسن بوليتيكاوي عرقي ناكلته وجنات بوليتيكاوي عرقي يزول أنا سلامونا يكونن مالتي أب إثيوبيا زترأي أب جل خفال كاب وجنات بفلايتهم بوليتيكال لحمتنا إثيوبيا جل intellectuals نا إثيوبيا زيهم نيو درجيستاس ولا زبحلو ناي دعم درجاويان وجنات ناي من البات كل زبي إثيوبيا يوكلن ناي كلير كخون ولا خبتي زعابي خفال ناي زبي إثيوبيا أو ناي يوكلن جن أجد دسي بوليتيكاو صلوا ناي ميديا صلوا ناي استراتيجي ناي وتدراو صلوا دلهم سبات وجنات زبلو زدقاقم زرباتات سمعنا لنا هنسمع صنعنا لنا مالتي سب سكفتا قلصيو زحل بلو رقق بلو ولا حدا يكونن زي كاب زربا خم عفار كاب عجوجو زحلف يكونن قال نبها حالنا رقق نبها المهناتو بيت حدا خان فلتنا حنتي باغراو حقس لاويت زخونت انديبندنت زخونت حاجر كم زلاتنا نسلن فلت مالتي تعارونت مراحيناتنا اب اثيوبيا خيدو لبون دا وقعي دقيم مراحينا يخا اتي ناي وصا غدات منستر ناتناون سخاخاتو كلنا سخاخا ناتنا زبل كم حدا وكالي مراحي ناي حدا لؤلاو حزبي كروع حزبي كبر حزبي خوينكا خيدكا اب حدا اهغراوي مدرخ كومو مبال هغراو حفرتي مالتي it's a national shame it's a diplomatic shame مالتكم تبل نسا حجي ازي كم كاب بتوغنا زمصاي كمزا عينت I read أنو نمتايكم تبهايلو كمزا عينت قالاتن كمزا عينت سمعتاتاتن مستي زمزر سلاسم كولص كن حق له حيلتات وقالوا وجناتنا إثيوبيا سجاب حجي كاب سخرانهم كم ناي بحر سخرانهم كاب ناي سمين سخرانهم زي وصو حيلتات ناي إثيوبيا الله مالتي ناي ميديا خان رؤية لنا حجي كم زي discursive construction ناي حدا نجر الله discursive construction مالسي أبتنا ميديا psychologist نحدا نجر سي تدققمو تطلع له كل جزء خم حدا روتين أكل نايتي تبلو مبهالات تقبر مالته أبناء ميديا دي أكل محبرة مرخبة دي أبناء political دي discussion استيسي تدققمو حجي سبا يبلو لنكن إن دا تدققمي مجمرة زين برز سكفن زفرحن ويكا نو قال زبل زنبرة كم قبول ندخونه يخيد مالتي حجتي زي نجراوي حيلي مسجزية ناب حدا نجراوي حيلي تغيروا كون نخون تقولتات اللو مالتي كب بpolitical rhetoric نحرنياس حدا rhetoric زنبرس حدا زربا ترحاول ترح زنبرس نحر تداقاقيمو اتفات بزح باتر نحيزو سرع زخونة قرص حيزو تداق قرصيلو سبك أمنو خيلي سبك أبلون خيلي سبون كم حكي كم كون كجبر خيلي سلازي موبيلايز نمجبر نسبات هون مبار نسبات نملعال كم حدا ماتريال حيل زلوا جوز خنا حيل زلوا خوني غير مالتي حجي بخمس خوري يخلو خانة يس درا كم زي نرؤية زلنا تكلاو زي كونه زي نصور زي فلوت محزنة تجبر كوينو مو مسمرينا نبل زلنا حجي إذا حجي أب إثيوبيا هاينو بوليتيكا وصلت أنا محاز نتي أب تجراي زجبر زلوا نفس تجراي زجبر زلوا وكوينات ون كأن دقف intellectual دقف بوليتيكا ودقف زهب زلوا قال لك فلنا يزبي إثيوبيا أبناتنا إيرترا سجاب حجي عقابات زلوا خفلنا يزبي إثيوبيا له كومت راح زي كونه بوليتيكا وحيلتاتنا إثيوبيا تقاومت بوليتيكا وحيلتاتنا إثيوبيا أبس مرا اتناتنا مرحنت حقيفوهم زنبرا نفلطو بينا مالتي قنبت سبن نفلطو كنجد نفلطينا ناي قنبت سبن دي ولا ناي كنجد مرح زنبرا من يزبحال سبعيس وينا انتاي بالكم زنبرا مالتي ولا حج انتاي بالألاونات بناسنتنا إرترا مالتي مزحج زلو انتاي سلطان اللوم انتاي ركبهم كلا من كالك خون خيلي جن
ديز حدا فورس الله حجي يفرحنا ديزي من البات حجي يفرحنا نكون خل كن تدا كم زين روي زلنا قصيلو تمتنا قات تدا نصر زي كنا أجابات قصيلو من البات أبتزتنا واحد جزء كسجعنا خسكفنا يخيل يزبل رديتنا عنا ببان نايت خونتات علني أنت خمل على أتمي مقدم كاسامي أمدي تسفع عالم قرب تقصا أبد حالة فقلت عامات ون حزبي إرترا دي فولتو سممعات ويدما كونسالتيشن أب مونغو ويسياسن صنيحيو إذا دما مس تي حدا سيناريو أنت دقا زي أب مأكلاي منغس إثيوبيا زلو حايل أنت دقا تعويتو أنت عين سممعات مخانو عين فلتن جن قداي ناي عسب يلعاليو قداي ناي نيفي ويدما تناي بحري حايل بحروني يلعاليو إذا دما خابت عبيتي مستي هاجراو قطبان تي هاجراو مكلخالن استأساسريو حجي انت عين سمعات مخانو عين فلتن بزو كم توساخ الرأز اللو خوين سمعني حراي مسأ حانتي كوسخا مسلني مزي تبلو دلخوم ناي مصاي كونت ناي إرترا مزي جاب إثيوبيا زمعبل زلو خونتات ብዙሓት ሰባት ምናልባሽ እውን ኣብ ኢትዮጵያውን ካብ ትግራይ እውን ከም ፅዋ ዝነበሩ እዚኣ እቲ ዝገብርዎ ዘለኹም ምስቶም ናፅነት ናይ ኤርትራ ዘይኣምኑ ተመሓዚኹም ምስቶም እንኮ ኣብ ኢትዮጵያ ናፅነት ኤርትራ ትድግፍ ትግራይ ኢኹም ተሃርሙ ዘለኹም ዝብል ብዙሕ ነገር ይመጽ እዩ ብዙሓት ኤርትራውያን እውን ትግራይ ከም ላስት ፍሮንቲር ናይ ኤርትራ ቅድሚ ኤርትራ ምብፅሖምሲ أو حنت عردي أتخوننا نيران إذا عرض زي أخا مس أبي حبابيرناس نفرس لنا زبل بوجتي متسي أتحساسبا يمتسي سلزي لو من نفرس لنا عرض صباح معنا كجود أنا يزبل زرباتات تي متسيو زي معرخن دي لوجيكال ويحك نتعلو تبلو تسفع عالم قدمك كتسفي انتهي يذبل عنا شيء هذا سرحنا يكونن نعنا دملكتا يكونن إناي حايلينا إثيوبيا إناي حايلينا إثيوبيا يهرم ذبحال حجون أبتناي قدم ذبول كويخ ملس مالتي جن كأني نحنا إيت كهلونا عين برون وإذا ما كهلونا يقولون أب ذخنة نا إثيوبيا حايلي إن أب مهرام مالتي جن كجبر ثاني حلو مهنيات ملكات دمان لو مالتي ذي كاب كل تشحن عصر تشومنتن أبريل جمير كهتاب حجة كجبر ثاني حزلو أب مونغو دكتور أبن أب مونغو بريزيدنت إسياس أفوركن بقندون أب ذقرب أوان أب إديتوريال ناي تي في ره مثيو خمس أنحة ناي انفورميشن مينستر ناي إيرتراون خم دبلو بضحك شانلات ناي بناي هذباو جنبار ذمولا ناي دياسبورا شانلات ون كم دبلو كم كتقصو تاني حن كم زلوا ذي أب تجراي ذلو حيلي ني إثيوبيا سلام ذهيب ني إيرترا سلام ذهيب نتخبابون سلام ذهيب سلزخونه تدقاقفنا خن آليوخن كنا تصوخن كيلا لنا نسوخي يتفقى ذا خبابر السلام عليك اللوان ذبل يو ذلو نابو تتنكي ناي كوينا دما نسيب نو نمقباري دما قفر حتى نحيز الله حجيز السعبينات كلوي من يتفق على حتى قد يخري ناي مالتي جن سعبينات كلوي نبعلوتي ريهتوري يكون كومو مبال بخالك أخم ذبل كايو غوربيت كذا خونه هزبسي وإثيوبيا غوربيتنا كاب إثيوبيا خا غوربيتنا هاتو غاريم نسقم في الليات تدهاليون صنيحيون تاريخ صنيحو أب قدي جبهان هزبا غمبارن أب سبع سلوان أبناء حت كوينات
TPLF مس ህዝባዊ ግንባር ኮይናን የብሃ ዳሃረመትሉ ክታብሎም ኣብ ታሪኽናትና ኣሎ ተጋደልትና የብሃ ዝዛረቡሎ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እቲ በሰላታት ክትገድፍ የብልካን እቲ ዝበለፀ ጎረቤትካ ዝኾነ ምስ ጎረቤትካ ዝኾነ ህዝቢ ወይ ድማ ፖለቲካዊ ሓይልታት ፍልልያት እንተሃልዮም እውን ብሰላማዊ መገዲ ክትዕርፎም ምኽኣል እዩ ምክንያቱ ካልእ መዘዝ ሒዝልካ ስለ ዝመፅእ ኦኬ ተስፌ እንታይ የብለይን ብዙሕ ዝበሃል ስኢ ማለት እዩ ማለት እቲ ክኸውን ዝግባኦስ ክሶ እንተስዒሮ ክሶ ይስዕርዶ ክሶ እንተቢሉስ ብኸመይ መፃና ዝብል ናብኡ ኢና ናብተን ሓንቲ ቤትን ክፍ ዘበልና ናይ ክኾና ዝኽእላ ሴናርዮታት ዝበልና ክንምለስ ማለት እዩ ግን ምናልባት ኣብታ ናይ ትግራይ ከም ህዝቢ መቃልስቲ ህዝቢ ኤርትራ ንመሰረእ ሰውሳነ ምስ ህዝቢ ኤርትራ ዝደመ ዋላ ካብቲ ብመሪሕነት ደረጃ ናይ ስነ ሓሳብን ናይ ስትራቴጂን ናይ ታክቲካል ዲፈረንስስ ፍልልያት እንተነበሩ ገለገለ ዘይምትእምማናት እንተነበሩ ብሓፈሻ ግን መቃልስትና መዳሚትና ናፅነት መመፀፅትና ማለት እዩ ተጋሩ ክንሪኦ ከለና ብዘይ ብኡ ኻስ መማቐልቲ ዓውድና እዮም ተስፋ ንገብር ኣብ ኩነታት ናይ ኢትዮጵያ ብሰላም ፖለቲካዊ ሰላማዊ ፍታሕ ረኺቡ ናብ ንቡር ተመሊሶም ጉዳዮም ኣብ ገዝኦም ኮይኖም ይህን ምሂን ክበሃሃልሉ ግን ሓደ ዘይከሓድ ነገር ከምታ ክልቲኹም ዝጠቐስኩማ ህዝቢ ይኸብር ኣብ ክንዲ ትግራይ ስንዓና ናይ ፀጥታ ዞባ ኢልና ንትግራይ ብኸምኡ ጥራሕ ንሪያስ ህዝቢ ትግራይ ሓውናይ ህዝቢ ትግራይ መዋስብትናይ ህዝቢ ይኸብር ህዝቢ ሰላም ይበል ኢና ንብል ከምኡ ክሳይና ሲኒካል ክትሪኦ ከለካ ከዓ የስ ኣነ እውን ከምኡ ኣምን ማለት ጂኦግራፊካልሲ ብመልክዕ ጂኦግራፊ ሓንቲ ናይ ሴኩሪቲ ባፈር ዞን እያ ንዓና ትኾነና ማለት እዩ ምክንያቱ ታሪክ ምልስ ኢልና እንድሕርኢና ካብ ሃይለ ስላሴ ካብ መንግስቱ እንታይ ከም ዝገበርዎ ንህዝቢ ኤርትራ እንታይ ከም ዝፈረይዎ ንህዝቢ ኤርትራ እንታይ ከም ዝገበርዎ ንመሬት ኤርትራ ብምንታይ ከም ዝርእይዎ ንሃብቲ ኤርትራ ንሰብ ዘይኮኑ ድርዩስ ሃብቲ ኤርትራ ዝርአ ማለት እዩ ሕጂ ገለ በጨቕታታት ናይ ዝንርእዮ ኣለና ማለት እዩ ቃል ዓለም ክንገብር እንተዘይደሊና ገለ በጨቕታታት ናይ ዝንርእዮ ኣለና ከምዚ ክብል ከለኹ ኣብ ውሽጣዊ ኣብ ኢትዮጵያ ዘሎ ውሽጣዊ ጉዳያት ናይ ኢትዮጵያ ውሽጣዊ ኩነታት እዩ ግን በጨቕታታት ንርኢ ኣለና እዚ ክልተ ዓመትን ገለን ዝሓለፈ ርኢና ኣለና ማለት ዘስተክፍ ንርኢ ኣለና ሕጂ ዳግመ ናይ መንግስቱ ተረፍ መረፍ ናይ መንግስቱ ግለስን ሰማዕ ኣለና ማለት እዩ ዓበይቲ ወታደራዊ ሓለፍቲ መራሕቲ ዝነበሩ ጀነራላት ናብ ምፅዋዕን ናብ ገለን ክተቱ ዝተባሃሉ እውን ኩሉ ኩሎም ኣብ ተኸሳይ ብኸምኡ እንድሕር ርኢና የስ ትግራይ ንዓና ኢትስ ሴኩሪቲ ባፈር ዞን ናይ ሴኩሪቲ ዞባ እያ ትኸውን ዘላ ማለት እዩ ካብኡ ብዘይ ብጉንቲ ዋና ቀንድንስ ኣሕዋትና መዳሚትና ዋላ ናይ መትከል መቃልስትና እዮም ክርአ ከሎ ማለት እዩ ምሳና ንመሰረእ ርእሰ ውሳነ ምሳና ዝደመየስ ካብ ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ከማን ዝያዳ ሓለፍ ኣለዎ ምሳና ዝጠመየ ምሳና ዝተቃለሰ ምሳና ዝቆረረ እቲ ህዝቢ ማለት እዩ ነቲ መሪሕነት ኣነ ብዝኾነ ተኣምር ኣይኮንኩን ዝድግፍ ዘለኹ ኢትስ ካልእ ነገር ክኸውን ይኽእል እዩ ንሶም ዝወሰድዎ ስትራቴጂ ንሶም ዝገብርዎ ክፋልቲ ኣብ ህዝቢ ኤርትራ ዝገበርዎ በደል ተበዲሉ ኩላትና ግን ተበዳዲልና ኢና ከረጅ እውን ክህልወና ኣለዎ ኣይትን ክትብዓት ክህልወና ኣለዎ ኩላትና ተበዳዲልና ኢና ንፋስ ይውሰዶ ሕዋትና ክንብልሲ ቁርብ ክሳይ ክህልወና ኣሎ ይብል ግን የስ ብታ ናይ ሴኩሪቲ ክሳይ ጥራሕ እንድሕር ኢኻ ኣይ ይሰማማዕ እታ ትዕዝብቲ ማለት እዩ ንዓና ናይ ሴኩሪቲ ባፈር ዞን እያ ዋላ ሰላም ኮይኑ ብቲ ዞባ እንድሕር ኢኻ ንትግራይ ብነፋሪት ዘሊልና ይኮና ንሕና ናብ ኣዲስ ኣበባ ወይ ናብ ጎንደር ከድና ክንነግድ ማለት እዩ ኣብ ትግራይ ኢና ንነግድ ዝቐረበ ዕዳጋና ዝቐረበ መሸመቲና እቲ ዝቐረበ ንገዛእሉ ከዓ ንሱ ትግራይ ማለት ብትግራይና ዋላ ክንከይድ ማለት እዩ ሕጂስ ዋላ ኣይዶን ሲ እቲ ሎጂክ እውን ኣይረአንን ኣነ ሓደ ግዜ ማለት እዩ ንትግራይ ዓፂኻስ ቤናይ ናይ ኢትዮጵያ ክሳይካ ተረባሓይ ክትከውን ማለት እዩ ሓንቲ ዘላስ ነቲ ባሕሪ ሂብካ ኣብኡ ካሪኻ ገንዘብ ክትረክብ ዝይኹን ቤኒኻ ክትሓልፍ ወላስ ብኣየር ጌርካ ናብቲ ካልእ ዕዳጋ ናይ ሕጂ ብኩሉ እንተደኣ ሰላም ምስኮነ እውን ዕዳጋ ዝቐረበ ናባና ማይ ዝቐረበ ናባና ዓውዲ ዝቐረበ ናባና እቲ ህዝቢ ዝቐረበ ብኩሉ ክሳይ ህዝቢ ትግራይ ንዓና ማለት እዩ ናይቲ መሪሕነት ፍልልይ ክህሉ ይኽእል ምስ መሪሕነት ቂምታ ክህልወና ክእል እዩ ዋላ ከም ህዝቢ ኤርትራ ማለት ንፈልጦ ኢና ግን ኣብ ቂምታ ካ ይትነብር ናይ ሓደ ግዜስ ትብዓት እውን ክህልወካ ኣለዎ
የሰዳሚና ኢና ግን ተባህልና ተዳሚ ኻውን ተተሓቆቆ ፊኻ ክንብል ክንክእል ኣለና I think ኣብዚ ጽቡቕ ጌርኩም ገሊጽኩም ኣለኹም ብዙሕ ዝውስኽ ነገር የብሉን ሕጂ ኣብ መጨረሽታ እዚ ኩናት እንድሕር መዛዘም ኣለዎ ኣበይ ገጹ ኣንፈቱ ይኸይድ ኣሎ ኮይኑ ዝስማዓኩም ብኡ ክንውድእ ካልእ ከዓኒ ፍስኽ ወደሊ እንድሕር ኣሎ ካብ ስኻ ኣቢልኩም ዘይተንከፍናዮ ትዛረብሉ ትደልዩ ክጅምር ዶ ተስፋ ዓለም እንቴት ኩናት እኮ بخمي كعلب كم دخونا جن كلنا خم نفلطو UN أفريقيان يونيون إيجاد بس ندقول داي بسلام معلبنا خرج قبلس تعويض قريبا كسب حجي بيبوغن TPLF ون بسلام كفتحو خمس دلي حبير نيرو بما أكلاي منجستينا إثيوبيا بدكتور أبي زمرة حيلجن قد ما كنا تعتبر الله سلسلة تحت قدامي زي أب تجري زلوا حيلي سر كم زلوا بجبنانيا كم زفلتو درون كبابي ميت زخانو ناي كبابي ميت زخانو لعلوات بوليتيكا مرحتي ناي تجرين لعلوات وتهدرا مكوننا تنان كوميشنرات ناي بوليس ناي تجرين أسماء تزرج حلو مالتي إذا حدا خم قد مخناتي تخيل أي كم قد مخنات كوينو زل خانتي عبد حلفة نوح وان ذات ريواتي أطوار نسون ويكتفع له ويدما كركب على الله زبل يوزر له مالتي كم سال سايد ما درو أي فلت كاني ثلاثة بحالنا دي أب تجري ذلله من قصتي حدا جدي أو من قصتي نخقوم درو حدا سبت مزيزوس أبوش ثبات نتي أورغانس نايتي administrative أورغانس نايتي جراي زمر حسابات نخلالي ركروت نخجبر درو مدرنا توهيبو الله مالتي حجة إذا نبي قطي خيط كم دلله خاني رؤيو أب تجراي دلله حيلي دما نايتي PLF دما ذقينات زي نتي PLF طرح نتي PLF نمهرام طرح ذا يكون زس نمن النت نهلاوي ناي حزب تجراي أب حدا قاعد ودق يلوخ أوعيد جيرو أبوش تجراين أب دجزلون كم دلله وخاني حتى تلو مالتي حجة بخمي كودا كم دخونه نطور هيكون أنجن تخينات كلتا أبا بخلتا سومن وسيد الله تتوضب الدم خوينو أي سمعنا درون في أبوش إثيوبيا ترى حدا يكون أولنا إرترا قط خيد الله صني حد ما نبي قط خم دخيد عين فلتن سلازة تخينات حماق يو زلوا من البات مكت تعلو ذا دليو يكن عبي يكن حماق يزلوا بحلايه نسيت وسخ بزح يبلين كوينات جيت مستجمرس أنفوتو نابي خون المفتاح ومعلب نابي خون كتفلتو أشجاري مالتي تزوبا خون فلتو بتنابتي زوبا زلوا تن ريجينال أكترز ولا خلو تهجراوين أكترز ون تتأماتي زوباي مهنياتو ناي ستة ربحة حلو مقاربة زوبا أقداسي مالتي جي انتاي كخون خيل انت دا زخونتات كابت حجز اللو سبب زبالة كفالنا إثيوبيا حليفو نبع الإرترا نبت خالق بفلاب ناي كأيه بعري زوباتات كوس انت دا أيك برو كل هم زغل كوين ناتو صلاس كبا أخمس زغل كوينو كالوت متتتاوات كي هلوون زسك فكان قرات علو سلازس بسلام تاتا انكو فتح سلامة بوليتيكاوي دردر مقباري منغوتون كلتي مالتي انتاين مبالي بحافشة قليل يكونن كمزي موداتو خمزي مدمتمتو ولا نهزبسي مريحنتنا هزبي حزب تግራይ نتفيلف مريصوي فتينا صلينا ستمريص وي مالتي نعو عليها كالي بالعلي امسيخا ندحر رقيع كالوس نهزب بهمو ناي تحزونيها مالتي نهزب بحيل ጨፍለካስ ንስተወሰነ ግዜ ሓውት ዘንበር ነባር ዝኾነ ሰላም كومو عينت نهزبي حفيركا بخومو منقد نهزبي هميلت كيركاون كتحزو
ኣይትኽእልን ኢኻ ህዝቢ ትግራይ ታሪኹ ፈልጥ ታሪኹ ከዓ ንፈልጦ ኢና ማለት እዩ ዋላ ሞይቱ ዝተጻዒዱ ኣይነብርን ሕጂ እቲ ሰላም ሲ እንታይ እቲ ኩናት ምናልባት ሕጂ ግዝያዊ ክሳየት ክህልዎ ይኽእል ይኸውን ግን ነባሪ ሰላም ነባሪ ፍታሕ ኣብቲ ዞባ ንክምፅእ ሲ እዚ ሕጂ ናይ ግዝያዊ ናይ ተኽሲ ናይ ሓደ ተኽሲ ዓወትን ወይ ናይ ምዝባል ምድፍፋእ ናይ ሚዛን ሓይልን መወዳእታ ናይቲ ኣብ ኢትዮጵያ ዝህሉ ግጭት ከይከውን ይኽእል እዩ ከምዚ ዓንተወይ መንዘር ስላሴ ዝተኸሶ ተመስቂጦም ዘሎ ስጋብ ሕጂ ፖለቲካዊ ሓይልታት ናይ ኢትዮጵያ ኣገደሲ ገዘፍቲ ፖለቲካዊ ሓይልታት ናይ ኢትዮጵያ እንታይ ምርገፅ ወስዱ እውን ሓደ ካልእ ሕቶ እዩ እሶም ምርገፅ ወሲዶም እንድሕር ምንቅስቃስ ጀሚሮም እውን ከመይ ክኸውን ይኽእል እቲ ሚዛን ሓይሊ ካልእ ነፍሱ ዝኸኣለ ክርአ ዝግብኦ ነገራት እዩ ስለዚ ቀሊል ኣይኮነን ማለት እየ ከምዚ ማዕልቁ እውን ክትብል ኩናት ክትጅምሮ ከምዚ ደጋጊምካ ዝበሃል ክትጅምሮ ይቀሊል እምበር ኮንትሮል ኣይትገብሮን ኢኻ ኣንፈቱ የትቋፃፀሮን ኢኻ ከም ስቴርሶ ናይ መኪና ማለት እዩ ኢትስ ዲፊካልት ከምዚ ዝበልካዮ ብሕልፊ ናይ ኢትዮጵያ ናይ ውሽጥን ናይ ደገን ብዙሓት ተሳተፍቲ ክህልዎ ስለ ዝኽእሉ በቲ ኮይኑ በቲ ኣብ መጨረሻ ንዕኦም ሰላም ክገብሩ ዘለዎም ሃገርና ከዓ ሰላም ክገብረልና ተስፋ ንገብር በዚ ሕጂ እዋን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝሞተና ብዙሕ ሞይትና ኣሎ ቅድሚ ሕጂ ዝሞተና ከይህሉ ከዓ ተስፋ ንገብር የቀኒልና ንስኹም ከዓኒ ብጣዕሚ ነመስግን